अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। दोस्तों, आज इंशाअल्लाह ताला सूरह यासीन का आखिरी सबक सीखेंगे। तो सबक सीखने से पहले हमारे चैनल को सब्सक्राइब कर दें और घंटी के बटन को दबा दें। तो चलिए चलते हैं, सबक शुरू करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल युहयिहल्लज़ी अंशअहा अव्वल मर्रह قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون दोबारा पढ़ते हैं, गौर से सुनिएगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल युहयिहा अल्लज़ी अंशअहा अव्वल मर्रतिन वहुवा बिकुल्लि खल्क़िन अलीम الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى هو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون آمنت بالله صدق الله العظيم